السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إخواني أخواتي حبيباتي، نصلي على حبيبنا رسول الله، اللهم صل وسلم على سيدنا محمد. إذا كما راكم تشوفوا خوتي، هذه هي لا بارتي 2 تاع الفيديو تاع لا كابانا سكر تاع مون سان غريغوار. لا كابانا سكر سو بوا. راكم رايحين تشوفوا هذا لي فوتو كامل خديتهم من السيت تاعهم، وراني صورت لكم تاني لا بارتي نتاع الفطور تاعنا كيف فطرنا تما وكي رحنا حوسنا شويه في الغابه، وتاني صورت لكم شويه كيفاش يعملوا لو سكر ديرابل، واش هو لو سكر ديرابل. دونك هذه هي باش تاخذوا فكره. هاد الصور كامل راني درتها لكم تاع لا كابانا سكر اللي مشينا لها، سميتها كابانا سكر سو بوا. راح ندير لكم لو لين تاعها تحت ان شاء الله، وتابعوا معنا في الفيديو ان شاء الله لا بارتي 2. Oui, vas-y. Donc c'est ça, كما راكم تشوفوا هذه هي لا كابانا سكر. دونك سي اون هذه الريستورون. رحنا دخلنا دروك في الريستورون، ريحة اللوبيا. كما راكم تشوفوا هما الناس هنايا ياكلوا. هنايا راكم تشوفوا. دونك هذه الريستورون اللي رايحين ناكلوا فيها. دونك كاين حوايج برك على فكره، كاين حوايج اللي بالحلوف يعني بلو بور، بصح حنا ما رايحينش ناكلوا، راح ناكلوا بيس فيجيتاريان. دونك هذه هي لو ريستورون، راح نوريكم بعد، نصور لكم المأكولات وكلش. دونك ان شاء الله هايك لا كويزين اللي يطيبوا فيها. والان خوتي هذا هو المنيو تاع الفطور تاعنا. لو منيو هدايا سي شوازيناه، اخترناه فيجيتاريان، ما ناكلوش اللحوم كما تعرفوا بعض الاحيان اللحوم ماشي حلال. وتاني كاين لو بور، دونك حنا اخترنا كل ما هو فيجيتاريان، ما كاش اللحوم خلاص. دونك فوالا. دونك عطاونا البطاط، عطاونا لي زومليت، عطاونا لا سالاد دو شو. لا سالاد دو شو سي اباز دو سيرو ديرابل، فيها لا مارينات تاعها بالسيرو ديرابل. كيما راكم تشوفوا عطاونا سيرو ديرابل في لاطابل، يعني اللي يحب يدير فوق لي زومليت ولا فوق اللحوم تاعها ولا. دونك كيما قلت لكم حنايا ناكلو فيجيتاريان. دونك كلينا شويه برك تاع لي سالاد ولي زومليت تو، وكان الاكل تاني لذيذ الحمد لله. عطاونا قهوه، الحليب، دونك الحلويات، كاين بزاف حلويات عطاوها لنا تاني اباز دو سيرو ديرابل، كيما لا تارت او سكر افيك دو سيرو ديرابل. عطاونا انواع يعني فريمون تقليديه، مع حلويات تقليديه كيبيكواز يعني محضه. دونك هذه هي الفطور تاعنا، فطرنا الحمد لله وكان جميل. السلام عليكم. دونك كيما راكم تشوفوا ها هو لو سيرو ديرابل، ها هو هذا هو اللي كيخرج من لي زاربر هذوك اللي وريتو لكم قبيله. شوفوا راكم تشوفوا هذا كاع سيرو ديرابل، هذا هو تاع لو بور. هذايا هذوما دي بونبون، شوفوا كيفاش راهم دايرين. هنايا سي لو هدايا تاني اباز دو سيرو ديرابل. سي كوا سا؟ سي لو سكر ديرابل. هذا سي لو سكر ديرابل. دونك هنايا كاين انواع انتوكا، كاين اللي في بوطا يديروهم كيما هما كاع تقريب كيف واش هي كيما كتشوفوا راكم بلي كولور. هدايا بعد راح نسقسيها تقول لنا علاش، يعني كاين اللي صفر وكاين اللي غامق اللون تاعه. كما راكم تشوفوا ها هو هادوما لي بونبون. فوالا سي لي بتي بوتاي. دونك توس كاع كلشي هنايا سي اباز دو سيرو ديرابل. هدية لا باربا بابا، هادي سي لا باربا بابا شوشو. à base de l'érable salé. Tout ce qui est c'est des biscuits à base de l'érable aussi. Donc toutes les bonbons, oui, les bonbons. C'est des bonbons, mais c'est des bonbons normales avec de l'érable. Sirop d'érable aussi.
Donc toutes les choses, toutes, même le thé, tu vois, même le thé. Thé à l'érable. C'est bon. C'est ça, regardez. Mais moi, je vais le demander après, c'est quoi, pourquoi il y a des couleurs. Il y a des couleurs foncées, il y a des couleurs claires. Donc, voilà. Viens ici. Là, c'est des bonbons, ça. Sac de bonbons, c'est 10 $. Là, Yamine, il veut... Même les popcorn. Regarde. Les popcorn à l'érable aussi. Excusez-moi, s'il vous plaît, est-ce que vous pouvez nous expliquer, parce que je suis youtubeuse et je fais des vidéos pour expliquer c'est quoi l'érable, c'est quoi le... OK, oui. Est-ce que vous pouvez m'expliquer un petit peu comment vous sortez ça? Comment on sort les produits? Oui, c'est ça. Dans le fond, tous nos produits à nous, Oui. dans le fond, c'est majoritairement dans le congélateur là-bas. On a des bonbons. Je ne filme pas, je fais juste sur Il y a pas de l'érable. problème. On a des bonbons en sucre mou, on a du beurre d'érable, on a aussi notre tir. Le beurre d'érable il a été fait la semaine dernière, en plus il est vraiment beau, il est bon, je pense qu'ils vont en faire. Oui, ils vont en faire aujourd'hui, je crois. OK. On a des cornets aussi. Dans le frigo? Oui, dans le frigo. C'est le fun parce que c'est seulement de l'érable. Oh, c'est 100% l'érable. C'est 100% érable. Si vous allez nous sortir ça de l'arbre, par exemple? Dans le fond, c'est qu'il y a un chalumeau avec une chaudière. Oui. Puis quand ça dégèle, dans le fond, il faut que dans la nuit, ce soit en bas de zéro. Oui. Puis que dans le jour, ça réchauffe, ça dépasse le zéro. OK. Là, ça va couler par soi-même dans les chaudières. Mais là, nous, l'autre côté, on a de la tubuleuse. OK. C'est directement dans l'arbre. Ça fait comme une succion un peu pour récupérer le plus d'eau possible. Nous, c'est avec le sirop de la tubuleuse présentement qu'on est capable de faire bouillir. C'est impressionnant à regarder aller. J'ai pas mon téléphone, fait que je peux pas montrer de vidéo, je l'ai laissé dans mon bureau. Mais c'est vraiment impressionnant, là, les transferts d'eau. Pour voir bouillir, ça va être la sucrerie. Pourquoi? Ben oui, elle a dit qu'on est libre, on peut, vous allez y aller. Ben oui. C'est pas cette activité si elle est rentrée avec la sortie. Ben oui, oui. Oui. On en a qui viennent seulement pour manger de la tire puis qui repartent. OK. Mais oui, c'est vraiment c'est ça. Dans le fond, le beurre, là, c'est dépasser le stade de la tire. Oui. Et dans le fond, on dirait vraiment qu'on met la tire dans la machine à beurre. Oui. Puis c'est qu'on brasse. Pour vraiment, mon Dieu, ça l'atteint. C'est tout différents degrés. Chaque différent degré donne différentes. C'est pour ça que je vois dès qu'il y a des couleurs, il y a le doré, il y a le crème, un peu la couleur du beurre. Là, ça, c'est nos nouvelles bouteilles de cette année avec notre image dessus. C'est nos choix avec la sucrerie en 2011. Wow, c'est super. C'est le sirop qui a été fait la fin de semaine dernière en plus. Oui. C'est-à-dire c'est frais. Ah oui, les clients venaient les chercher, les clients venaient là, puis les bouteilles étaient encore chaudes la semaine passée. Et est-ce que vous savez c'est quoi exactement? Qu'est-ce que ça... C'est bien pour quoi exactement? Qu'est-ce que ça donne? C'est quoi les vitamines? C'est quoi? Vous avez une idée un petit peu? Sinon, je peux faire une petite recherche à l'Internet. C'est sûr et certain qu'il y a quelque chose. Oui, mais qu'est-ce que c'est marqué, par exemple? Du sucre, hein, évidemment, c'est sûr. 53. Sinon, il y a un peu de calcium, il y a un peu de fer. Donc, c'est sûr qu'il y a des choses... Oui. Parce que c'est quelque chose de naturel aussi. Oui, hein, moi, personnellement, je recommande, j'aime mieux les gens qui sont comme « Ah oui, mais c'est beaucoup, mettez-en dans votre café. » Ben oui, c'est ça. À la place de mettre du sucre blanc. Ben, c'est ça. Sur les crêpes, sur plein de choses, là, c'est vraiment... Oui. Merci beaucoup, hein, Ça c'est fait gentil, plaisir. hein, merci. J'ai grandi là-dedans. Fait que Ah, ben c'est sûr, tu connais ça très bien. oui, mon père aime me raconter comment ces machines fonctionnent. Ah, ben c'est super. Donc en Algérie, ils commencent à Mais pas comme ici, je crois pas. Vous êtes d'Algérie? planter des araignées, c'est ça? Ah oui? Oui, mais est-ce qu'il faut avoir le froid, non? Mais il faut descendre, il faut que la température soit dans le négatif la nuit. La nuit. Pour être et positif le jour. Ça veut dire que c'est dans le nord. Être basse la nuit. Pardon? C'est ça dans le négatif, ça veut Dans dire le que... négatif, c'est-à-dire basse. Ouais, Basse, ouais. c'est ça. Ouais. Je crois que nuit. c'est plus dans le nord. Faut monter, oui. C'est ça. Merci beaucoup. Ah, Ça moi fait qui aime plaisir. la bête.
Mais c'est bon de goûter un petit peu. C'est correct, c'est ça qu'il faut. Oups, excusez-moi. C'est bon ce que je fais, hein. Regarde, je filme pas. Non, non, c'est pas grave. لا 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 لا. C'est qu'est-ce qui va arriver hein? ما كان حتى حاجة C'est تصير. pas nu. تشوكا. هنا يصورون في الممشى. يصوروا في الممشى. أتوقع لك صح صح والله. ما شاء الله والله دايرة تري بيان. من بعد راح يفرح راه يضحك راه يضحك. وعجبني. يضحك عجبو على باله باللي راح يضحك. بعد له سوفونير. كيما راكم تشوفوا ها هيك هنايا راهم يديروا لاسير. دونك راهو لاسير هنايا. هذا لاسير هو السيرو ديراب يحطوه فوق لا كلاص. راكم تشوفوا لا كلاص ها هو كيحطوه كيما هاك. فوالا يقلبوا يسخنوه ومن بعد يرموه فوق لا كلاص ومن بعد يديروه كوم دي بونبون. دونك فوالا سي كوم دي بونبون. دونك فوالا كيما راكم تشوفوا. انتيا ترفدي وحدك شوشو. وي بيان سور. ها هو شوشو. Elle est déjà prête, regarde. Il est prépare pour les gens, voilà. Chouchou, tu vas regarder. Voilà donc. شوفوا كيفاش يجمدوها هو قبل يسخنوه. من بعد ما يسخنوه يحطوه فوق لا كلاص. من بعد هذيك هي يلووا عليه هكايا لو بتي باطون. من بعد يولي كوم ان بونبون. Voilà. Est-ce que vous le chauffez avant, hein, c'est ça, le sucre Oui, d'érable? parce que c'est du sirop Oui. qu'on le fait bouillir à 236 Fahrenheit. Ok. Fait que quand on pogne le 236 Fahrenheit, c'est de la tire. Ok, c'est là. Vous allez le chauffer là-bas et après Oui. vous allez le mettre Oui. ici. Est-ce que quand vous le sortez de les arbres là, qu'est-ce que vous faites? Est-ce que vous le... Bon, Ouais. c'est de l'eau d'érable. Est-ce que ça vous dérange pas si je vous prends en photo? Pas en Ok. tout, pas en tout. Vas-y. C'est de l'eau d'érable Oui. que ça passe là-dedans. À passer là-dedans, c'est pour faire du sirop. Ok. La quantité, ça prend 40 gallons d'eau d'érable pour faire 1 gallon de sirop. Ok. 40 pour 1. Oui. Puis là, ici, lui, c'est sorti à 219 Fahrenheit. Oui. Fait que moi, quand que je veux faire de la tire avec, je prends le sirop qu'il a fait et je le fais bouillir à 236 Fahrenheit. Ok. Je l'étends, puis c'est bien Et correct. après, de même. oh, ben c'est super. C'est Et comme celui qu'on prend dans les bouteilles, c'est pareil. C'est la même chose. C'est la même C'est chose. du sirop qui est dans la bouteille. Oui. Puis si vous voulez faire bouillir à 2,30, recule. Ouais. C'est mieux que ça il tombe faut- à terre. Ben, c'est ça. C'est pas un trouble. Oui. Fait que ça marche demain. Ça marche aussi la même chose. Ah, ben, c'est bien, j'ai acheté. Il n'y a pas de problème. Merci. دونك هنايا كي خرجنا دونك باش نركبوا في لاكاليش. دونك كيما راكم تشوفوا رحنا نصافوا هاد لاكاليش هادية
يديروا بينا جولة زعما في الغابة باش نشوفوا كيفاش دايرة. هي غابة يعني سامبل، يعني برك أشجار، الأشجار كامل حاطين فيها هادوك لي شودياغ، هادوك البوادن كيما وريت لكم في الديبي. دونك هنا الناس تركب ومن بعد يديروا بيهم جولة هكا باش نشوفوا. دونك ان شاء الله كي نركب راح نوري لكم شويه الغابه كيفاش دايره. هنا الغابه راهي كبيره بزاف بزاف، وكما راكم تشوفوا تالمون راه بارد شويه الحال اليوم. دونك كاين لا كلاص راهو جامد في الكراسه. دونك هنايا هادوما اللي يشتغلوا هنايا مالين لاكالاش هادية راهم ينحوا في لاكلاص باش نركبوا، ومن بعد نروحوا نحوسوا نشوفوا شويه. دونك نشوفوا الغابه. دونك كما راكم تشوفوا ها حنا ركبنا هنايا ورحنا رايحين ندورو في لاكاليش. دونك فوالا. دونك هادوما لي زوتوبيس سكولير. كنا حنايا جينا الرحله نتاعنا، وكانوا تاني اون اوتر اسوسياسيون اللي جاو حتى هما باش يزوروا هذا المكان اللي لا كابانا سكر. دونك فوالا. دونك هنايا كل شيء راه راكب. دونك ابوبري احنا تقريبا واحد 40 بيرسون ولا بلوتو ميم موان كو 40 بيرسون، 30 بيرسون ابوبري، 30 بيرسون، 30 واحد راكبين فوق هاد بالاطفال بالكبار راكبين في هاد لاكالاش. دونك كما راكم تشوفوها هيك غابه كبيره بزاف بزاف بزاف، في كل شجره حاطين هادوك البوادن، حاطين زوج بوادن، واحد في لو كوتي غوش وواحد في لا دوات. وكما قالت الناس شرحت لنا هذيك الطفله تاع قبيله، نشرح لكم بالعربيه. قالت لك في الليل كي طيح درجه الحراره حتى لصفر، دونك هذيك الماء اللي كيكون اللي هو السيرو ديغابل كيتجمد في الليل، وفي النهار كي تبدا تسخن درجه الحراره اوتوماتيكمون هذاك الماء يبدا يسيل ويطيح في داك البيدون. هما دونك يرفدوا هذاك الماء، والماء هذاك لازم لهم 40 غالون تاع الماء باش كي يسخنوه على درجه حراره 240 فرنهايت باش تولي 1 غالون. يعني لازم له 40 غالون بوغ 1، يعني باش تولي هذاك السيرو ديغاب لازم يسخنوه، ومن بعد ما يسخنوه يعقد يولي كي شغل كيما العسل. حنا كي نسخنوه السكر مع الماء يولي يعقد، يولي كي السيرو. دونك فوالا هذه هي وهذاك السيرو يعني لا فيريتي بنين بزاف وعنده نكهه شويه سبيسيال، ما يشبه شويه العسل مي ماهوش عسل، يعني فريمون خفيف على العسل. دونك البنه نتاعو بنينه بزاف، وكاين ناس بزاف يديروه لهنا حتى في القهوه، يعني في عوض السكر يستعملوا لو سيرو ديغاب، ويتباع يعني ماشي رخيص. يعني كيما شفتوا هذيك لابواط نتاع 1 كيلو تتباع 6.99 يعني ابوبري 7 دولار حتى دونك 7 دولار ودمي ابوبري. وهذه هي دونك كما قلت لكم يستعملوه بزاف في الاكل، يستعملوه حتى في الطياب، يعني كي بعض المأكولات يديروا فيها لو سيرو ديغاب. خاطر هنا في كندا ياكلوا بزاف تاني سكري سالي. دونك يعملوا في لي كريب تاني، يعملوا في لي زوملات. لوملات كي يطيبوها بيان كلش كي يحطوها في الصحن تما يرموا عليها هذاك السيرو ديغاب. كاين لي هوت دوغ تاني يديروا فوقها السيرو ديغاب. كاين يعني حلويات تاني سبيسيالمون بالسيرو ديغاب. دونك كاين زبده تاع السيرو ديغاب. دونك هاد لو سيرو ديغاب فريمون مشهور بزاف هنا في كندا، ويستعملوه يعني كسكر كما قلت لكم في كثير مأكولات. دونك هذه هي الغابه كما راكم تشوفوها، هي غابه يعني كبيره بزاف. وهاد لاكاليش رحنا ماشيين فيها. دونك هادوما اللي يشوفوا راهو يمشيو بشويه باش نشوفوا يعني مليح المكان هذا. دونك مكان يعني الحقيقه ما فيش زعما سياحه، يعني فريمون غير باش نشوفوا الاشجار، يعني تلمو كاين بزاف الاشجار، غابه كبيره. ان توكا هنايا كاين دو كابانا سكر جو كروا سي دي سور او بليتو سي دي لا فامي. يعني كاين هاد لا كابانا سكر اللي جينا لها
وكاين واحد لاكابان السوق غير حداهم. وهنا كما راكم تشوفوا كاين الناس راهم حبوا يتمشاو ابي برك يتمشاو يديروا ان مارش او ميم طون يديكوفروا البلاصه هنايا كيفاش دايره. دونك كما راكم تشوفوا هاي كبيره بزاف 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 يعني لا بلاص هاديه. دونك كما حكيت لكم هاد الجمعيه هذه في كندا هذه نتاع YMCA. هذه جمعيه تتكلف هكا ببعض الرحلات اللي يديروهم للجاليات اون جينيرال، كل الجاليات العربيه ولا من اي دوله. تاني يعملوا لهم بزاف لي زاكتيفيتي سبورتيف سواء الكبار ولا الصغار. المره الجايه ان شاء الله راح نروح للجمعيه هذه، راح نتفاهمت معاهم باش نروح نتلاقى معاهم يشرحوا لي اكزاكتومون واش يعملوا. كاينه ان بلاص تاني سميتها جوجيتك. هذه جوجيتك هادوما يغاماسيو الناس اللي ما يحتاجوش يعني لي جوي، هنا ما يرموش لي جوي، يعطوهم هكا الجمعيات ولي جوي تاعهم يعني كيكونوا مازال ملاح ماشي مكسرين. دوك واش يستعملوا هذوك لي جوي؟ يغسلوه وينقوه وينظفوهم ويبداو يكروهم للناس. مثلا يجوا ماشي يكروهم بالدراهم، يكرو برك يديروا ان كارت تاع كارت الوزير هكا تاع YMCA تاع $5 مثلا، يخلصوها لا بروميير فوا ومن بعد يبداو يكرو لي جوي الاطفال تاعهم. اللي يمشوا مثلا واحد يروح يشري دي جوي غاليين ومن بعد يستعملهم غير شويه ومن بعد صاي خلاص يرميهم. هما عملوا هذه الفكره، مثلا يكروا لي جوي اوليو لي الناس تشري لي جوي تروح تكري مثلا بوغ ان موا بوغ 2 سيمين بوغ 3 سيمين. دونك يروحوا يكروا هذوك لي جوي هذوك ومن بعد الاولاد كي يكملوا 3 سيمين 2 سيمين هذيك يرجعوهم للجوجيتك، يعاودوا ياخذوا جوي واحد اخرين. وتشوفوا يعني انواع ما شاء الله تاع لي جوي. هنايا كما راكم تشوفوا راحنا جينا هذا المكان يعني فريمون سخون، دايرين فيه هذا لو فو، هذا لو فو دو بوا. دونك دايرينه في هذا المكان هدايا. وكتشوفوا هما الاولاد كاين هاد الدراري هادوما مساكن تمخولهم لي بوط نتاعهم دخلهم الماء. دوك راهم قاعدين حدا هاد النار هادي باش يسخنوا لي بوط تاعهم ويا ينشفوهم. دونك فوالا. دونك هاد المكان يعني مكان هكا يتدفاو فيه الناس. دونك كاين بلاصه تاني تاع الحيوانات من بعد تاني ان شاء الله راح نمشيو لها. دونك نخليكم معايا في هاد المكان هذا باش تشوفوا يعني كيفاش. Viens ici, viens. Approche-toi, approche tes pieds ici pour que tu vas sécher tes pieds. ساكن تشمخوا لهم لي بوط تاعهم دراري. هذه بال ما شاء الله. سي فريمون بو. Regarde le maquillage تاع ديك الطفلة الصغيرة. C'est magnifique. Ah, le petit train, chouchou. Non, je veux pas y aller là-bas maintenant. J'ai froid. What? Mais il a fait le battre à l'année. Je lance à l'intérieur. Oh, bravo. Il a touché. الحمير مسكين كاع منتف. بونجور مسكين. شوفي راه يقول لنا صباح الخير. شوف هذا كل جا في الجزائر كيفاش معمر. حنايا ما يديروش باش تجي تزوري ولا تشوفي هكا كي تمشى وحده. هايله يا اختي. توحشنا بلادنا، توحشنا نشوفوا المعيز من برا. شوف مساكن دوك الكباش. اسمعي هذيك ماشي اللاما؟ وي جو كوا سي اللاما. هذيك اللاما هذيك ساكن من البرد قتلهم. بونجور توا. اموالك بالغاشي.
حنت علينا. شم الريحة. شم الريحة. شوفي هذاك لي موطا هذوك مساكنهم جامدين. شوفي يشرب الماء. لا راه ياكل هذاك الحشيش وما بطو مسكين ياكل معاه الثلج. هذيك هي منها عطشة منها شربة منها شبعة. شوفي الخريف شوفي كيفاش يعيطوا الخروف. إلا دي بوكل دغاي. الحمار ما حاجك ما عندوش دي بوكل دوغايا. عنده واش عنده في فمه والكبش عنده لي بوكل دوغاي. كاع دايرين لهم لي بوكل دوغاي كيفاش. ها هي كملت لا سورتي تاعنا كلينا وخرجنا لا فوغي ورحنا شفنا لي زانيمو ومام طون رحنا يعني قعدنا هنا شويه. كاين الناس هنا اللي راهي تسمع الموسيقى كاين الاطفال اللي راهم يشطحوا وكلش. دونك حنايا العرب تقريبا رحنا قاعدين هنايا. دونك رحنا نوجدوا في روحنا دونك باش نروحوا ان شاء الله نركبوا نروحوا في هدايا ناخذوا لوطوبيس ونروحوا لديارنا. دونك فوالا هذه هي لا سورتي تاع اليوم. راني صورتها لكم كامل ان شاء الله. فوالا دونك راهم يعيطوا لنا باش نروحوا للطوبوس. فوالا هذه هي دونك كملت لا سورتي تاعنا كما كنتم تشوفوا. وهذه هي يا اخواني يا خواتي احبائي في الله. ان شاء الله تكون عجبتكم هذه لا سورتي هذه الرحله معنا وتكونوا اكتشفتوا حاجه جديده على كندا وعلى كيباك. سواء اون سي جامي تجوا لهنايا وما تكونوا عرفتوا هذه الجمعيه هذه اللي تقدم رحلات رخيصه بزاف للجاليات. يعني انا ما موالفاش الحقيقه ما موالفاش دائما نروح معهم صغار وين نروح. مي اغتنمت الفرصه عندي صحباتي تما كي قالوا لي على هاد الرحله حبيت باش نجي نديرها لكم ونصورها لكم باش تكتشفوا كيفاش هنايا يعيشوا الجاليات كي يجوا جدد لهنايا كيفاش يعني يعتنوا بهم الجمعيات والناس اللي حابين يجوا لهنا لكندا جدد. يعني ان شاء الله راح يكون عندي ان شاء الله فيديوهات واحد اخرين ان شاء الله راح نديرهم مع جمعيات واحد اخرين. كل خطره كنتلاقى مع جمعيه ان شاء الله وندير لكم واش يعملوا واش هي الحوايج اللي يديروهم يساعدوا بهم الجاليات لي زيميغرون اللي يجون لهنا جدد. دونك كما قلت لكم يعني الواحد احسن حاجه يديرها انه كي يجي لهنا جديد يتوجه لهذه الجمعيات. كما قلت لكم الخطره اللي فات كاين كاسي كاين كاري كاين هذه ويمسي سي بلوس دو لوازير هكايا تاع جوناس تاع سبور تاع يعني فيها اشياء هي جميله يعني تروحوا لها. ان شاء الله باذن الله راح من بعد ندير لكم الروابط نتاعهم ان شاء الله لتحت وراح باش تقدروا تدخلوا لهم باغ انترنت وتفتشوا فيهم تعرفوا اذا كان جيتوا لهنا سوا فيزيتور ولا جيتوا ايميغرون يعطوكم يعني افكار بزاف. هذيك الجمعيات اللي قلت لكم كيما كاري وكاسي هادوما جمعيات تاع لي زيميغرون يعاونوا لي زيميغرون يعني في كلش يعني في الاوراق تاعهم في يعني حتى الناس اللي حابين يتزوجوا حابين يعني يوجهوهم يوروا لهم اشياء كثيره. وان شاء الله تكونوا تمتعتوا بهذه الرحله وما بقى لي غير نقول لكم في امان الله. السلام عليكم ورحمه الله.